ilaahay shubmaya inaannu uga faa'iidaysanno casharadii ayaan u joojinaynaa. Nabigeennana amray sallallahu salaam mubaaraka calayhi, fursadaha qaaliga markay jiraan in gacmaha la marsado, inta roob da'aya la doogtaa, roobku intuu da'ayo ayaa la doogtaa. Haddii roobku markuu dhammaado, kabacdi caagaaga iyo haantaadii iyo aad la soo orodid, waxay noqonayaan qof fursad weyn isagoo joogay awoodna ula inuu ka faa'iidaysto iska dayacay ayaad noqon. Xadiis waxaa jiray Dabaraani, nabigeenna sala allahu calayhi wasalam uu ku yidhi, ina lilaahi fii ayaami dahrikum nafaxaat alaa fatacaraduu laha. ilaahay subxaanahu watacaala waxaa jira maalmo deeqa uu bixiye, deeqahaas u bambaxa, deeqahaas u bambaxa, uu yidhi nabigeenna sala allahu salam mubaaraka calayh. Waa loo baahan yahay marka tacarud linafaxaati illaahi walibarakaatihi walihibaatihi walicatiyaatihi. ilaahay subxaanahu watacaala deeqdiisa iyo nafaxaadkiisa, bal in ilaahay uu nagu arko wuxuun tilaabo ah inaan soo kordhino bisha Ramadaan, walow hal tilaabo allah ka dhigo inaan cibaadadeenna wuxuun aan ku soo kordhinay, si deeqda ilaahay subxaanahu watacaala aan isaga dhigno, bal dadka faa'iidaysan kara aan iska dhigdhigno. Muxaawaladaas iyo iska dhigdhigidaas ayaa laga yaabaa ilaahay subxaanahu watacaala nadra raxmat il naxariisna ilaahay subxaanahu watacaala inuu nagu fiiriyo ayaa dhici karta. لأن النبي صلى الله وسلم مبارك عليه حديث كالطبراني وكبير، لعله أن يصيبكم منها نفعة فلا تشقون بعدها أبدا. وحديث كرت النفحات كاس لدقها شمية وحونا إذا كسوا أصيبا إذا كجارا وهدك بعدنا شقاو إيو أي أن در الدنيا آخرة أتكبد بعدان الدنيا آخرة أتكبد ليستان أي منس aaimadii salafka asaasi ahaan jireen ee sheekhii kitaabkeenna in badan nagu soo laalaban jiray, labadii kitaaba naga dhammaadaba oo afarta sunanta ay saxiixeynka uu ku jiraa sheekhaasi waa Yaziid ibnu Aswad Annakhaci, waa faqiih ahli Madiina, faqiih heer Madiina ahaan jiray, faqiih ahli Kuufa ayuu ahaan jiray sheekhaas. Bisha Ramadaan inta aan la gaarin qur-aanka wuxuu khatimi jiray أسبوع، كان يختم في كل أسبوع، لكن دغدغ إلهي ما في اعتماده بشهر رمضان اعتماده، كان يختم في كل ليلتين. لما هبنا القرآن كنت جنجر أو لما يشتري جري أسود بن يزيد، أسود بن يزيد النخع أسود فقيه عن الكوفة، يعني هبنا النسوة أخرين جري هبنا كلام النسوة أخرين جري. إمام كان أساس عليه السلام إمام الشافعي رحمه الله تعالى قبل رمضان خطوات قادي جري في كل يوم خطب وختم جري ما أنا والله الخطب وآخر جري رمضان كان كارين، لكن رمضان مركو يمارا خدمة كانوا كسو زيادة جري. سليم بن عجري شيخ لديه جري ابن الكثير كاكو شيخي كتاب كيس مركو أمين أي تفسير كأواخر تيس أي قصة كسو شيخ لديه جري. سليم بن عجري كان يختم ثلاث مرات في كل ليلة. سليم بن عتر بكسر العين، سليم بن عتر في أواخر كتاب التفسير، وابن كثير بقصد السكسو يقول يا مركب تفسير كان مين ابن كثير. سليم بن عتر قاس كان يختم ثلاث ختمات في كل ليلة. أبي والبروح بدل يجري رمضان سد حقور القرآن كختم أو لما أيوب بدل يجري مركا وين النفط أنا مر والبو أنوي دينه haddii ba ilaahay bisha uu na gaarsiiyey, ilaahay nabad allah nagu gaarsiiye, war bishii gaarniye naf yahay maxaad siyaadisa, waa inaan nafta su-aashaa weydiina bishii gaarnay, laakiin maxaad soo kordhisay, maxaad noloshaadii ka bedeshay, maxaa ilaahay subxaanahu watacaala hortiisii aad geysatay oo deeqdan rabbi aad uga faa'iidaysan. Waa in mar walba habeen walba saacad walba aan su-aashaas nafteennay aan weydiino, lanna waxa weeye naftaan haddaan mar walbaba lala hadlo oo lala xisaabtamo oo meesha ay marayso aan su-aal laga weydiinin waa ku halaagaya min xayu laa tadri, adan ogeyn iyad waxaa arkay shabaqii iyadoo ku gelisay shabaq iyo meel aadan kasoo laabani iyadoo kugu aruursay meel aadan kasoo laaban kara. Marka waa inaan su-aalaha mar walbaba nafteena weydiino.
روح رمضان أنا كسو كردينا لأنه فرصة ولا يفع إليستا صحابي لديه جري أنا سبن نظري دقال في بدر مركب كباق لي وحوير لأن الله أشهدني قتال المشركين ليرين الله ما أصنع إلهي دقال كأحد هاته يقارسي دقال كان وقالت هاته إلهي يقارسي إلهي وارك الدوله وحان بي وحان سمايه إلهي وارك يعني فرصة دي هراء علادي دي هراء قافتي في الدولة هي نفتي سيمركة إنه بلنك لك عبادك وجهاد هديت المال إنه كفى إلي سنتم سعد بن معاذ صحابي اللي رأوا كويري اسكو صفا نهينا صحابي قال أنا سنو نتر فما أستطيع أن أفعل ما كان يفعله وحو السمي جري مبا أمود أنا سنو سو كل إساء عدو يتعلم هذا يقول لأنه بلنك يهري وربا إنه كرن شيء وبلنك هذا إلى عدو قال لهم تفتح قال قال بدل مركو لاي سجنا الدلين وأكثر من 80 ضربة يقفت سديتا نبر وحكبدا أي جرخي سيك ضعيف ما عرفه أحد إلا أخته قفقرتي ولا وي ولا شيء سوى قفقرتي ببنانه فرهس وسحابي كسو الدكتي أيضا من المؤمنين الرجال صدقوا ما عاهدوا الله فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدل تبديل اصحابي وصدقت رجال رق يا مؤمنين تبجل صدقوا ما عاهد الله عليه ركوا حل الدنيا ادقنا ان تسبق ما عاهد الله عليه وحي اتري رمضان كون قفع اليسا وقرنشا هنغنن كوي ان تيري فرصدا كفى اليسا دنا فرصتي ضيعة ومنهم من عاهد الله لأن آتانا من فضله فنصدقن ولنكونن من الصالحين فلما آتاهم من فضله بخلوا به إلهي قوم من وشه في سيدنا وكان بلن قالي جري به جري فرصت هدي إلهي هنت إلهي بسي وجيب كي خزندي إذا إلهي بشور بوحي إلهي وارك الدولة مطلع فلما آتاهم من فضله بخلوا به وتولوا عنه وهم معرضون فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقون إلهي محبو أبا المريض قلبي وذي إلهي منافق المكبر بما أخلف الله ما وعدوه لأنه بلنك إلهي لك لين أي قوبيا وبما كانوا يكذبون يا إيمانك يا كبير شاء الله مركو حلقة يا وقف الله إني وحكب قوحيا لكن قوحا أنكر الشاكل كل يقول هو بدنيا هي ونور بمالا وحبيا لان نور بحسليا روحا السماء روحا السماء روحا يا روحا يا خيركم مؤمنين توجعلها لكن إلهي وفجعلها يقول قفك كرن الشيء أي إلهي جعلها وإلهي قيمها مرك كوا إلهي سبحانه وتعالى انت النوايات كودي إلهي أبندقين نوايات كودي يوحي قلبي كجري انت إلهي أبندقين هذا خلافي كالدقنوبي وإلهي قلبي وذي عربك سيئي منافق نمو فأعقبهم نفاقا في قلوبهم ومنافق نمو لبسوء الخاتمة كينيس إلى يوم يلقونه وسوء الخاتمة كينيس مركب وحوي أن تصدق مع الله أن نصدق مع الله وإن إلهي بوحا نغيري إلهي أمره الشيء وفل بوحا أوليه رمضان الله إله وفرت قنيني قنينك أسكوه كرم الشيء الله إن شاء الله من كتاب خصوص الله وانتونا دي رمضان كل مرة ما هذا وودع عن خصوص إنه أسبوع كحية دي إلهي من نفس بيرسي إن شاء الله تعالى خصوص الله وانتونا دي كسو كي أجل كي ماذا إن حال الأجل دون الأمل فنسأل الله حسن الخاتمة لأنه قفوا على جبل آمال بدل يرد السنة أيوه حكسو كم ركرة أجلك مرك إن حال الأجل دون الأمل فنسأل الله تعالى حسن الخاتمة وأن يجعل قبورنا روضة من رياض الجنة لا قف ضدنا وحاجر وحاسم اسكهد لنا واسكهد لنا هل الملك موت هدي الله ورسلها ملك موت هدي الله ورسلها
أخبار بدن الله يا أبو وهي ملك موسى دل ورسلها بدن الله يا أبو وهي لأنه حوي حلا يا أبو ضد بدن كل جي سنة وحسن سمع مشى سن كنا مشى سن كنا عليه يسوينه هو جاي ليس كودي وينه هاي قف كان ليس كيسيو هاي وهو بدن ما دام مشى وقر يا ليس كيسيو هاي هو حوقر مشي قف كان بسوي وعاود وشس أصلاً محورية مش الصوصعة سنة الصوصعة بركة هذه الله ورسلها من الكنود واحد بدر ولا يابا وارك ضد بدر ولا يابا وارك من الكنود دي الله ورسلها لكن يا أخبارتي سهلة أخبارتي سهلة ورسلها وريس لي إلهي حكتي سيقان سبحانه وتعالى وحو حقها يه إلهي يقان سبحانه وتعالى لكن هذه الله ورسل لها واحد بدر ولا يابا أخبار إسكابوس قصلي أخبار إسكشي ودا ساعة كان كنيلة حاجة كنيلة ويسجينا وأركيوه ليسكو دينا وهايو للي ورعاو نفتح الصفات هي من محيك الشيء كينا يعني آمال وبعد السنين أيقونا كسي الشيء كينا مركا دي وقت لما ذنا إلهي حسن الخاتم الله نصلى دي إلهي من كارسينا وقت ياسم سبول الصلاة ونعنا السلام عليكم.